شراب، شراب تون ڇا آهين؟ شراب جو ڍڪ ئي پيتو آ، تنهنجي دل کي ته ٽوڙيو ناهي شراب جو، شراب جو ڍڪ ئي پيتو آ. اسان ٻنهين جي گهر ۾ ٽڪي جي به عزت ناهي. تون ايڏو غور سان ڇا ٿو ڏسين؟ ٻيو نمبر تون ئي آن. اگر توهان جي به گهر ۾ عزت ناهي ته پريشان نه ٿيو، اسان جي پاڻ گهر ۾ عزت ناهي. ديکا ديکا مين بلڪل ٺيڪ هون تم سب تم سب مجھي پاگل بناني ڪي ڪوشش ۾ هو مجھي جاني دو مجھي مجھي جاني دو ميري ماں ميرا انتظار ڪر رهي هي. ها ارون هم تمهين ڇوڙ دينگي. ڪب ڇوڙوگي ڪب ليڪن ليڪن مجھي اور. گهر ۾ مڙس کي ڀلي ٿڪ به هجي ته اٿارين ويهارين. ٻاهر وري ٻه مايون ڏسندو ته. هو شينهن ٻيلي ۾ پهچي ويا، وڌيڪ طرف ديکا ديکا مين بلڪل ٺيڪ هون تم سب تم سب مجھي پاگل بناني ڪي ڪوشش ۾ هو مجھي جاني دو مجھي مجھي جاني دو ميري ماں ميرا انتظار ڪر رهي هي. ها ارون هم تمهين ڇوڙ دينگي. ڪب ڇوڙوگي ڪب ليڪن ليڪن مجھي. ماڻهوء جو جگر وڏو هجڻ کپي. باقي ڳوئي ته هن ڀاء جي به وڏي اهي. هلو. هلو، جي ماسي. ابا ميڏي ابرهيم the پارت هوي جيوين. ماسي منا تيڪون اپڻي بال ياد ان باقي اسان تيڪون ياد ئي ڪونهي ائون. تون هي ميڏا بال هين هو هي ميڏا بال. ماسي هڻ اهو مٿين دل چون آڌي پئين ڳالهه سڌي. ابا مين پوت سمجهه ڪي تيڪون پارت ڏيندي پيان. تون ته پارت ڪريندي پئين پر اي نڀاڳا ڪم ڪريندا ئي ڪونهين نه، جنهن ڪم تي ڇوڙ آندئون ته ڏون ڏينهن کان پڇي واپس وليا آندئي. ميڏا پوت سکي رهه وڃي. سک بک اتان ڪجهه ڪونهي پڇي اهڙي ئي ته اپڻي. خبر اٿو صبر ڇا کي چوندا آهن؟ جيڪو مان ۽ منهنجا دوست ڪيون ويٺا آهيون شاديء جي لاء. ابا جي. باقي مڙس کي لنگوٽي ڏي ابا. ابا سڄو هي ملڪ ته توهان جو آهي ٻيو ڪاڏي مان ڪاڏي کڻي ويندم پٽ. پوء پئسا ڏي ته وٺي ڏي سڀاڻي ڇنڇر آ ابا. الله مالڪ آ ديرا نوان کڻون. ابا ڏي. اڙي ابي کي ڇا ٿيو. ابا ويو ابو ويو ابو ويو. ادا هيڏي آ استاد. ڇا آهي ابا ڇا آهي خير ته آهي. هي ابو ڳالهائيندي ڳالهائيندي ائين ٿي ويو ڇا ٿي ويس ڇا ٿي ويس ابي کي ڇا ٿيو. ابا ڇا ٿيو ابي کي. ادا ابو تنهنجو گذاري ويو آ ابو تنهنجو گذاري ويو ها يار گذاري ها ها اي هٿ ڪري ويو. ڀلو ٿيو يار. ها ڀلو ٿيو. ابي جي مرڻ ۾ تو گهٻرايو ٿو. سوئر هيو رپيو اسان کي نه ڏيندو هو ڪنا چاپا ڪڙيو اسان کي هي ابو وٺي ڏيندو هو هي ابو هي ابي کان ڀلو آ اسان کي زمين اچي ويا شڪر الحمدلله اسان کي رکي ماني ڏيندو هو ها رکي ماني ڏيندو هو يار الله اڪبر الله اسان کي توبه آهي با توبه آهي اهڙي اولاد الله ڪنهن کي نه ڏجانء. ڪاغذ بس وٺڻا آهن اسان کي جمع ڪرڻا آهن. امان. جيوين تون منهنجا. توبه ڪريا قرآن the قسم ۾ ابا ئي ساڏا وئي. ڊگي ڊگي ڊبا ڊي ڊبا دو Feel the fire. Excuse me madam madam please توهان جو هي پرس ڪري پيو آ. ڪاليا مان ڪريل شيء هيٺون واري نه کڻندي آهيان، تون رکي سگهين ٿو. اديون منهنجون ڀيڻون شهر جون چٻريون ڇوريون هيري ڏسو ماين ايڏي ماني کاڌي اٿو سچي ايڏي ماني کاڌي اٿن ايڏو ڇتو ڪيو اٿن اچي مون کي هاڻي ته منهنجي دل ئي ڪانه ٿي چئي ته مان ڪنهن کي ماني ڏيان هيري ڏس ڪيترا ڀت پچايا اٿن. استاد برف آهي برف. آبا آهي. ڳوئي ۾ وجهه ڇڏ. ٿڪ the lakh لعنت تئي بيغرت. پاڻ ته ڄاڻو ڪونه ڏني مٺا، هاڻي اسان هن گدڙي تي ڪم هلايو ٿا. تون به ته ڪنهن جو ڄائو آهين. ڪاغذ ڪڍ. ڪونهن استاد. 500 روپيا چالان لڳندئي جلدي ڪڍ. سر اڳيان ته ڪير تنگ نه ڪندو نه. اڳيان ڪير به روڪئي نه چئجان ڪبوتر ڪبوتر. ڪبوتر ڪوڏ. ڏي خبر ڪاغذ اٿي؟ نه سر ناهن ڪاغذ. پوء ته چالان ٿيندو 500 روپيا. سر ڪبوتر ڪبوتر. اڙي اهو ته پنهنجو ماڻهو آ. يار شايد هن کي مون ڪلهه به پڪتو آ. ڏي خبر ڪلهه به مون توکي بيهاريو هو ڇا؟ نه سر نه. ڪاغذ اٿئي؟ نه. پوء ته تنهنجو چالان ٿيندو. سر ڪبوتر ڪبوتر. هل پٽ، ڪبوتر ڪلهه هو، اڄ ڪانء آ، سائيڊ تي اچ. گانا ساري يورپ ڪا ايڪ ٽوئر مين ڪروائون. ڪمائڻ تي ته اسان جو روح ئي نه پيو ڪڍي. اسان چئون پيا بابو ڪمائي اسان کائون. پر پنهنجن جي طعنن اسان کي ڪمائڻ تي مجبور ڪيو. چاچن جا طعنا، مامن جا تير، مائٽن جو ساڙ. پوء سائين ماڻهو ڪاڏي وڃي اڪيلو ماڻهو. نيٺ مجبور ٿي پرديس ٺڪا ڏنوسين. چاچي چيو آ هي ڪمائي ڪونه ٿو هن کي ڇوڪري ڪير ڏيندو. مامن چيو هي ڪبوتري آ. حال منهنجا ڪير ٻڌندو ڪير منهنجو هتي حال منهنجا ڪير ٻڌندو ڪير آ منهنجو هتي لڙڪ منهنجا ڪير ڳهندو ڪير آ منهنجو هتي ڪير آ منهنجو هتي. مان ته روز ٿي اچانء مان ته. الائي رنن ۾ چڪر آ، الائي هي ڀيڻندي آ، پئسو ٿو خرچ ڪري، الائي چڪلن جو سردار آ، الائي ڇا آهي، رنون به گهر بيٺيون اٿس ڀڳيون، اسان کي ته ڪو ٿڪ ئي نٿي هڻي ڀيڻندي آ. وڏي ڳالهه آ مولائي ابي ماء جو جائي داغ الائي آ، دعائون ڏئي، ڄمڻ واري رات الائي ڪا چٺي واري رات ڪا اهڙي دعا لڳي وئي. ڀيڻ جو چڏ ٺهيل آ، عجب ئي ڪرين ٿو ته به نٿو مڙين. گهوڙا اڙي اڄ اهو پاسي تان ڪير بيٺو اهي؟ انهي جو منهن اهڙو جهڙو درساڻي ڇني جو پپيتو. نا بينا اهو منهنجو دوست، تون ڪو منهنجي دوستين جي پٺيان پئي.